تعال يا جاي تقلط تقلط. شو اسمك؟ اسمي قرمة. يا قرمه. قرمة قرمة اسمي كل اسم. انت ولد لو بنيه؟ بنية. بنيه متاكدة؟ ايه. هذا جديد متاكدة مالت بنيه؟ اي والله مالت بنية. اثير شوف. ايه. القردة لا تعال صورن تعال. تعال. صدري غاز. هذا. انا ما هسترقي. لا تخافين. انت شو اسمك؟ اسمي قرمة. ابوك شو اسمه؟ ما اعرف. هنا ايش عندكم هنا انتم؟ بجيب. ادري ما تسبحون. شنو ابوك ما تعرف شو اسمه؟ علاش خايفة تركضين انت ملحة ما حد بحالك. اي والله شو اسوي؟ اي من انا معطل عليك. ما خايف من الارهاب يا واحنا هم اخوتك. لا تخافين احنا جيش. إيه. ايش خايفة؟ اثير. انت بالعكس تكبرين بعيوننا. انت ما صورنا؟ لما انك هنا استلم. وتمشين وما تخافين. اسكت مو قاعدين مضرط. لما انك ما تخافين لا تخافين منه. محي سأل على ابوه تعرفين ابوك؟ ابوك شو اسمه؟ ما ادري اسمه. خرايب ابوك اذا ما تعرفين ابوك. اسمه محمد. انت من يا عمام؟ من عمام ما اعرف. خرايب عمامك اذا ما تعرفين عمامك ليش ما تعرفين؟ والله ما اعرف. عجل انت وليد هذا كثير الجديد مال بنيه وليد. والله ما وليد والله ما وليد هذا. ها؟ والله ما وليد يا ولد. والله العظيم بنيه. معود اخاف وليد. اثير ليش اثير؟ هذه وليد لو بنيه ولد؟ والله بنيه. ايه. من يا عمام؟ عمامك خوالك وين؟ خوالي هيك بعيدين. وين؟ هيك جو بلعن هيك. يا خرا يا قرية من خرا ايدك يا قرية. يا ولي هاي. مدري جاي تكري. الامريكاني شو اللي جاي؟ اسكت. مدري. وين؟ جاي تكريم. ابوك شو اسمه؟ اسمه محمد. امك؟ اسمه وزه. وزه والله امك ما تطير تعوفكم وتمشي وزه. لا. تظل موشره. اوكي. اخوك شو اسمه؟ اسمه ابراهيم احمد. اثنين. منين تجيبون مي تا تشربون؟ نجيب من هيك من هاجر. عمر شفت ارهاب هنا بجبل حمدين. صور الجبل صور الجبل صور الجبل. مغنمي راحت. اقعدي. خاطر ربك ما نخاف لا تخافين. روح كح اروح. ما نخوف روحكم على محسن. امشي لمها. ها؟ الامريكان عجلوا الامريكان. الامريكان لحجي. تقلط تقلط هذه راح نوصلها للوزارة. ها؟ ايه انا التصوير مو انت لا تخافين. راح نشتكي ونجي نشيلكم من هنا تروح تسكنين بكركوك تلبسين بنطرون وستريج وعن نعرفك بنيه مدري وليد وزور وجهك هلملح وعظمي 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 تطلعين مرتبه. انت هنا عند انعاج خرب انعاج. عجل هذا قرديله. تعال اثير صور تعال تعال الله يشوفها للامر. تعال تعال تعال. هذا قراديل بشرفك بشرفك هذا قرديله؟ لا والله. هذا الشعر بنات مثلك مرتبات. خلاص امي. انت وين؟ والله عبالي عجيب والله عبالي عجيب ولحد الان ما مصدق انها بنيه. والله العظيم بنيه بس شو اسوي؟ قرا الجبل ايش يسوي الواحد؟ يرقي طار وينزل طار تعب. قرص ظافريك ومكيجي اكو ايش شيرلي خل ما شال انت الثومه تنطيها. ما عندك شيرلي عقيل؟ عقيل ما عندك شيرلي؟ بلا بلا دي طلعت. وتلثومه والبس عظمي والبس عظمي انت مرتبه. ايه عمامك منهم؟ ما اعرف. خرائب عمامك ليش ما تعرفين؟ شو اعرفني؟ إيه ليش؟ ابوك شو اسمه؟ اسمه محمد. مو يا محمد. كم يا عزيز كم مرة تسبحين؟ كلش قد؟ قاعد اسال جاوبيني. جوابي ضابط. اسمع كلش قد؟ كل شهر هيك. كلش قد؟ كل شهر. وهين تسرحين بجبل حمرين؟ إيه؟ وكل شهر تسبحين. إيه؟ وما تعرفين ابوك؟ اعرف. شو اسوي؟ والله غير عمامك تعرفينهم؟ لا. انت عجل خرطي. اكيد. مو؟ اي اي. انت قولي لي على العمام لا تخافين. واحد اسمه عبد الله والاخر اسمه غازي. والنعم، غازي يظل متوازي. وين ساكنين؟ وين ساكنين؟ واحد ساكن يشبل بشيري وواحد ساكن هي يعني بسدنه بالفكه. اكو دهون شعر مرتب. هذا ايش مسويه؟ قول ليش حالاته. تعال تصور تعال صور شبنه والله شبنه. لا يا ايش بيك؟ ترتبي. ترتبي لا تخافين من احنا جيش ما نخوف. إيه. تعرفون الجيش؟ انت هنا سارحه بالجبل. انت بحمايتنا. انت سبعة ما طول سارحه بالجبل. والله. بس تخافين عش تخافين؟ خاف يا ولد غمى منه. دقيها دقيها دق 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 دق. اتغمى تخاف منه. وهذا جديلتك هذا جديله. يلا يلا محي. دح تعال شوف بواير بواير دحش دحش. بواير شاد راسه بواير. وطخ وطخ وطخ. الجديله هذه حرامات هذه لو بكركوك. هذه لو بكركوك يعني مرتبه دحش دحش دح اقف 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 دحش. هذه عيشه هاي رجلين الزرق ذن. شوفي جوارب واسبحي وترتبي واحنا اخوتك عش خايفة من خرايب عيشتك. هذا هو محي؟ لا دحج على عمك دحج على عمك تعال تعال تقلط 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 تعال نمشي تعال نمشي تقلطي تقلط خرب عيشتك. الجبل هاش قصة على شنو انت بالجبل؟ صار 20 يوم. وين كنت قبل؟ كنت لي غايب. انتم بدو؟ ما ادري. شو على حسك؟ بدو؟ ما ادري. بدو على حسك؟ ايه. بدو؟ ما ادري بدوي. بس مرتبكه اي وخايف. تسبحي محمضز نخت الدب تسبحي ايه. وترتبي. اهم شيء العظمي. اهم شيء. تعال صور، بس تعال صور، تعال صور. دحش دحش صور دحش مو بنا. احنا نريد نفيدكم، نريد عظمي، اهم شيء شوف العظمي. جديله فل الشعر فلي فلي. لا خلوا اردر امه انا تجديل وهم تروح القناة. وراش ويلا. يريد تجديل. اي اردر أحط- شنو تجدلينه؟ بيدي شو اسوي؟ يا تغمى، يلا روح يلا.